بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد، آل محمد، وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ دعا اے وارث کائنات تہاݙا ٹریا قبول فرماوے۔ آغا جی دا پرخلوص اہتمام ٻارہواں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک صحت ݙیوے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بانیان دے، جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے۔ بادشاہ دا ظہور ہووے، بی بی the گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ ہن بابا حاضریاں، ذاکر ٻہوں سارے ممبر تے ٻیٹھن، ہر ذاکر بانی دی حیثیت وچ حاضر ہے۔ مہربانی ملنگ۔ ٻیٹھ ہجری اے، 4 صفر اے، دیگر دا ویلھا اے، زیور لہہ ڳئن علی دی دھی دے۔ تھوڑا آواز چوکھا کرو بابا، مجلس پڑھاؤ۔ میں آکھے 4 صفر اے، ٻیٹھ ہجری اے، دیگر دا ویلھا اے، علی دیاں دھیاں دے زیور لہہ ڳئن۔ میں زیور آکھن، بندے چپ کر ڳئن۔ بھائی جان، الگ ادب دا لفظ ہے زیور۔ زیور لوہے دے نہیں ہوندے، پردہ داراں دے زیور سونے دے ہوندن۔ جیڑھے علی دیاں دھیاں ہنڈھائن، او لوہے دے ہن۔ بسم اللہ بابا جی، بسم اللہ، بسم اللہ۔ ݙو ݙینہہ مرضی نال شام رہیے، ماتم کیتس، مجلس پڑھیس غریب بھرا دی۔ 7 صفر ݙوپہر ویلے بابا جی جناب سجاد آئن زندان اچ، پھپھی اماں جی مہاری، اماں محمل وی آ ڳئن، شہداء دے سر وی آ ڳئن۔ میں شہداء دے سر گھن آواں۔ جیڑھے چپ کر ڳئے او اٹھی نئیں سڳدی، اٹھی کھڑی اے۔ پردہ داراں دے پاسے ݙیکھ کے آہدی اے، میں وݙے دروازے تے ونڄ ٻہندی ہاں۔ اے جیویں جیویں سجاد سر گھن آسی، میں جینکوں سݙاں او گھن ونڄے۔ میں بسم اللہ کراں، میں ہک بند پڑھنا ہے۔ تیݙے ٻچڑاں دی زندگی ہووے، اللہ میثم عباس کوں شفا ݙیوے، باقی جو مومن تکلیف وچ ہن، اللہ تکلیفاں دور کرے۔ میں آکھے اٹھی نئیں سڳدی، بندے چپ کر ڳئے۔ نئیں پڑھ سڳدی نماز کھڑ کے۔ میں صدقے تھی پواں۔ بابا شاہ جی، سب توں پہلے شہید اعظم دا سر علی زین العابدین گھن آئن۔ بھاویں نئیں اٹھی سڳدی، بھائی احمد نواز اٹھی کھڑی اے۔ بھرا دا سر جھولی اچ پئیس، رت بھری ݙاڑھی چم کے آہدی اے، کئی ٻئی شام ہووی تاں بھیݨیں اڄاں جیندیاں۔ شالا تساں وسدے رہو۔ کئی ٻئی شام ہووی، بھیݨیں اڄاں جیندیاں نی۔ ݙوجھے نمبر تے جناب سجاد سر گھن آئن شہزادہ علی اکبر دا۔ ہکل ماریس بھرڄائی کوں آ، شہزادہ ملݨ آیا ای۔ سیداں، نکا جیہاں ذاکراں، حسین دا بزرگاں دا آستانہ ہے۔ جھولی چائی کھڑاں، شالا ماواں دے پتر نہ مرن۔ بابا جی، بھیݨیں دے بھرا شالا بے موسمے نہ مرن۔ جوان ٻچڑا مر پووے نا با حبیب شاہ جی، سال بعد ماء کوں کپڑا لبھ پووے، سارا ݙینہہ چمسی، پوری حویلی ٹرسی، ہک ہک کوں آکھسی، جݙاں پا کے ٹردا ہئی سوہݨا لڳدا ہئی۔ اتھوں وݙا مصائب میکوں نہیں آندا۔ سال بعد ماء ٻڈھڑی اے، ہتھاں تے پتر دا سر آئے۔ علیحدہ کونے اچ ونڄ ٻیٹھی اے۔ اکبر دی پیشانی چمکے، آہدی، علی اکبر، 1645 میل دے سفر اچ تیݙا قاتل ہس ہس کے آہدا ہئی، اکبر کوں برچھی میں ماری اے۔ بی بی آہدی اے، میں سݨدی رہی ہاں۔ یار، کیا بات ہے تہاݙی۔ میں بسم اللہ کراں۔ بھائی جان، ݙوجھے نمبر تے سر ہے سیراں آلے شہزادے دا، امیر قاسم دا۔ ٻڈھڑی بھرڄائی کوں سݙیس، آ ٻچڑا ملݨ آیا ای، توں تاں چپ کر ڳئی ہیں۔ ٻڈھڑی ماء دے ہتھاں تے ٻچڑے دا سر آئی، جیڑھا زندگی چ نہیں رنا، میݙی ڳل سݨے۔ ہک ماء ایں کونے چ ٻیٹھی ہئی، اے ایں کونے چ بابا جی ونڄ ٻیٹھی اے۔ پیشانی چم کے آہدی اے، قاسم اکھیں بھال، میں اڄاں جیندی ہاں۔ تہاݙی مرضی، تہاݙی مرضی جیویں رو۔ چوتھے نمبر تے ݙو سر ہن، ہک عون دا، ٻیا محمد دا۔ جناب فضہ کوں آہدی، آ ݙوہترے ملݨ آئے نی۔ بھاویں جو ٻڈھڑی ہئی، جھولی چ ݙوہاں کوں پاتس۔ مولوی صاحب، ہک بی بی آہدی اے، ہک میکوں ݙے، آہدی اے، نہیں، نانی ݙوہیں سݙیندے ہن۔ توں چپ کر ڳئیں۔ ہک سر آئے جیڑھا بی بی دے ہکے ہتھ اچ آ ڳئے۔ مولوی صاحب، اصغر دی ماء، آ شہزادہ ملݨ آیا ای۔ تساں تاں چپ کر ڳئے ہو، پتر کوں چا کے سنٹر اچ ونڄ ٻیٹھی۔ با حبیب شاہ جی، علی اصغر اکھاں کھول کے کہیں ویلے سڄے ݙٹھے، کہیں ویلے کھٻے۔ ماء ونگریاں زلفاں چم کے آہدی اے، سڄے کھٻے نہ ݙیکھ، تیݙی بھیݨ مر ڳئی اے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ علی اصغر، سڄے کھٻے نہ ݙیکھ، تیݙی بھیݨ۔ تساں یار ایݙے سوہݨے روندے، آخر تے سر آئے جناب عباس دا۔ چھوٹی بھیݨ کوں سݙیس، ٻچڑا ای سݙیندی آویں۔ ٹروݨی سکھایا ہاوی۔ بھرا کوں قرآن ای تائیں پڑھایا ہئی۔ اے ہن تاں ازل توں پڑھے ہوئے۔ تساں تاں چپ کر ڳئے وے۔ آ بھرا کوں چا، چھوٹی بی بی دے ہتھاں تے غازی دا سر ہے، جیڑھا کݙاں نہیں رنا ݙیکھے میݙو۔ بھرا دا سر چا کے بھیݨ دے سر دے اتوں گھن آئی ہے۔ سڄی اکھ چم کے آہدی اے، غازی اکھیں بھال، جیندے پردے دی خاطر درختاں توں پکھی اݙیندا ہاویں، سال تھی ڳئے اوندے سر تے ردا کوئی نہیں۔ اللہ ماں، اللہ ماں۔ بھائی جان سوہݨے، آنسو آ ڳئے۔ ہݨ ٻاہوݨا نے محفل اچ۔ بابا جی، ڈھیر سارے بندے میں ݙیہدا پیاں، جیڑھے او ٻیٹھن جنہاں محفل اچ پردہ دار ٻلہائے وی ہن، بابا جی لہائے وی ہن، میں وی ݙٹھن چڑھدے لہندے پردہ دار محفل اچ۔ کم از کم ترائے بندے، نہ تاں چار محرم رشتے پردہ دار کوں کچاوے اچ ٻلہیندن۔ ہک مہاری ہوندے مولوی صاحب، ہک زانو ودھیسی، ماما، چاچا، بھرا، بھانجا، بھتیجا۔ ہک سڄوں کچاوا نپیسی، ہک کھٻے پاسوں۔ وت ای پردہ دار سوار تھیندے ݙردن۔ توں چپ کر ڳئیں، شام اچ کلیاں سوار پئیاں تھیندین۔ غازی دے سر دے پاسے ݙیکھ کے آہدیاں ہن، مدینے سوار تیں کرایا ہئی، اتھاں اساں آپ پئیاں تھیندیاں ہیں۔ یار، ایݙے سوہݨے آنسو۔ ٻا اٹھ ٹر پئے تے اٹھ ٹر پئے باب صغیر آلے پاسے۔ زوار ڄاݨدن، مسافراں آلے قبرستان آلے پاسے۔ سیداں جھولی چا کے دعا اے، دھیاں دے پیکے وسدے رہون۔ کوئی دھی پئی ویندی ہووے نہ پیکیں، ملنگ ٻچہ ہووے، جھولی سواری جیڑھی ہووے، سامݨے نانکا شہر آسی، ٻچہ خوش تھیسی۔ اٹھی کھڑسی، ماء دے ڳل ٻاہیں پا کے آکھسی، اماں، او نانے دا گھر، او چھوٹے مامے دی حویلی، او وݙے مامے دا گھر۔ اتھوں وݙا مصائب میکوں نہیں آندا۔ ٻچے نو ہن، معاملہ ٹٹھی کھڑے ہن، آہدن، اماں، او پھپھی معصومہ دی قبر آ ڳئی ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، کیا بات۔ با اٹھ ٻاہندے ودے ہن تے پردہ دار لہݨ لڳ ڳئے۔ لکھ دفعہ آکھاں، سب توں پہلے لتھی ہے ماء علی اصغر دی۔ معصومہ دی قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، ساݙے زیور لہہ ڳئے۔ آہدی، اماں، تیݙے لتھن یا میݙے بھرا دے لتھن؟ سجاد دے لہہ ڳئے۔ آہدی ہے، شکر ہے، چلو میں نہیں ݙٹھے، لہہ تاں پئے نس۔ مدینہ یا کربلا؟ آہدی ہے، پہلے کربلا ویسوں، تیݙیاں پھپھیاں تیݙے پیو دا چہلم کرݨے۔ آہدی، اماں، جݙاں کربلا ویسیں، اٹھ ٻاہسن، پردہ دار لہسن، قبراں ڳئیاں ہوسن بݨ۔ اصغر دی قبر لبھ پوی، محمد باقر کوں نال لاویں۔ مشکیزہ پاݨی دا دریا توں بھر کے میݙے ویر دی قبر تے چھݨکا کر کے آکھیں، بھیݨ بھیڄے۔ یار، تساں سوہݨے رو پئے ہو، میں بند پڑھ ݙیواں ہک۔ آخر تے وداع کیتا ہے علی زین العابدین بابا جی۔ ہک بند دی اجازت ہے نا بابا؟ بسم اللہ کر۔ ہاں۔ ان بیٹھا میݙا امام جیویں تھکیے ہوئے مسافر ٻہندے۔ سڄا ہتھ مزار تے رکھیا، آہدن، بھیݨ اجازت؟ آہدی ہے، ٹر ونڄ، میݙا کوئی زور ہے؟ تیݙی رل موئی بھیݨاں حسرت ہے، پوری کر تے ونڄ، بسم اللہ۔ غریب آہدے، کیڑھی حسرت؟ قبر اچوں ویݨ پیا آندا ہے، ٻہوں پندھ کیتے نی بازاراں دے، تیݙا وقت امر وچ لنگھے۔ پیا وطن ویندا ہے، ہݨ تاں کر چا تبدیل ہنجوں دا۔ تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے آباد ہو۔ پیا وطن ویندا ہے، ہݨ تاں کر تبدیل ہنجوں دا۔ پیا وطن ویندا ہے، ہݨ تاں کر چا تبدیل ہنجوں دا۔ پیا وطن ویندا ہے، ہݨ تاں کر تبدیل ہنجوں دا۔ بی بی آہدی ہے، توں ڄاݨدا ہیں نا مسلماناں دی ساݙے مویاں نال وی جنگ ہے۔ نشان مٹائی ونڄ قبر میݙی دے، جیڑھے شمر سنڄاݨ۔ یار رو تاں سوہݨے پئے ہو، ہک بند میں ٻیا پڑھدا۔ نشان مٹائی ونڄ قبر میݙی دے، جیڑھے شمر سنڄاݨ۔ کوشش کیتی کر، رنا کر، چٹی اکھیں نہ کڈھ ٻیٹھا کر۔ لکھ دفعہ۔ ہک بند ٻیا پڑھ ݙیواں۔ بزرگ پڑھدے ہن، آہدی ہے، چن ویر ہمیشہ رنگ لڳنی، تیکوں رب وطن پہنچاوے، گھن ونڄے نال خیریت دے پھپھیاں دے وطن۔ تے سوہݨے رو پئے ہو۔ گھن ونڄ نال خیریت دے پھپھیاں دے وطن۔ ہک عرض کریندی آں باقر جیویں یا ترس حضور۔ پواوے چا خوشام دے حاکم کوں، میݙی قبر تے شمر نہ آ۔ مرحبا، مرحبا۔ مرحبا سید، مرحبا۔ جناب سید۔